الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي أو كما قال وقال النبي صلى الله عليه وسلم فمن رغب عن سنتي فليس مني أو كما قال صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عائشہ امجد دختر امجد علی کا نکاح بعوض 10,000 روپے مہر معجل روبرو گواہان و حاضرین مجلس
محمد عیسیٰ ضیاء صاحب میں نے باجازت ولی و وکیل کے آپ کے ساتھ کیا. زور سے کہو قبول ہے. قبول ہے. ایک اور مرتبہ تاکید ہو جائے. عائشہ امجد دختر امجد علی کا نکاح مسنون بعوض مہر 10,000 روپے معجل روبرو گواہان و حاضرین مجلس باجازت وکیل امجد علی محمد عیسیٰ صاحب میں نے آپ کے ساتھ کیا. زور سے کہا بارک اللہ فی قبولک. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. یا اللہ آج کے اس تقریب میں آپ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کی ایک پیاری سنت پر عمل کیا گیا ہے. اس سنت کے یا اللہ خیر و برکت سے ان دونوں زوجین کو یا اللہ سرفراز عطا فرما. یا اللہ یہ جو ملاپ ہوا ہے دونوں خاندانوں کا ان میں محبت و مودت پیدا فرما. یا اللہ زوجین کو ایک دوسرے کے شرعی حقوق ادا کرنے کی توفیق عطا فرما. یا اللہ اس زوجین کو اولاد نرینہ اور مدینہ اور صالح اولاد سے سرفراز فرما. نظر بد نظر حسد سے محفوظ فرما. یا اللہ ہم سب کی عمر میں صحت میں رزق میں عزت میں برکت فرما. اس تقریب کو اس نشست کو محض اپنے فضل و کرم سے شرف قبولیت عطا فرما. ہماری دعاؤں کو محض اپنے فضل و کرم سے منظور فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا